السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي مون ٻين کان ٻڍو آهي پريشان آهيان پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي اهڙو آهيان واهه ڪنهن خوب چيو آهي مون ٻين کان ٻڍو آهي پريشان آهيان پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي اهڙو آهيان. ڄڻ تڪليف مٽجي وئي احساس رهجي ويو. ڄڻ تڪليف مٽجي وئي احساس رهجي ويو ته ڪجهه نه ته ڪجهه مون وٽ آهي خوش آهيان. واهه ڪنهن خوب چيو آهي مون ٻين کان ٻڍو آهي، پريشان آهيان. پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي، اهڙو آهيان. ٽرڪي ٽهلڪاٽ جو احساس ته نه وڃي. ٽرڪي ٽهلڪاٽ جو احساس ته نه وڃي، ان ڪري آئون ان جي سامهون گذرندو آهيان. واهه ڪنهن خوب چيو آهي، مون ٻين کان ٻڍو آهي، پريشان آهيان. پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي، اهڙو آهيان. سڀ خوشيون ڄڻ هلي اچي پاڻ دروازي تي دستڪ ڏينديون. سڀ خوشيون ڄڻ هلي اچي پاڻ دروازي تي دستڪ ڏينديون. ڇا ٻڌايان آئون ڪو ڄڻ خوابن تي اعتبار ڪندو آهيان. واهه ڪنهن خوب چيو آهي، مون ٻين کان ٻڌو آهي، پريشان آهيان، پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي، اهڙو آهيان. ماڻهو ان انداز ۾ ڏيندا آهن دنيا جا مثال. ماڻهو ان انداز ۾ ڏيندا آهن دنيا جا مثال. آئون جهڙو تجربن جي دور مان گذريو ڪونه آهيان. واهه ڪنهن خوب چيو آهي. مون ٻين کان ٻڌو آهي، پريشان آهيان. پنهنجي حالت جو خود احساس ڪونهي، مون کي اهڙو آهيان. مون کي پيار جو مٺو احساس ڏيڻ لڳو آهي. مون کي پيار جو مٺو احساس ڏيڻ لڳو آهي. اهڙو ويجهو احساس جهڙو ڪو آئون ان جو خاص آهيان. واهه ڪنهن خوب چيو آهي. مون ٻين کان ٻڌو آهي. پريشان آهيان. پنهنجي حالت جو خود احساس ڪونهي مون کي اهڙو آهيان.